بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا پیارا دوست محمد ندیم جھانگلہ۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، ساݙے یوٹیوب چینل دا ناں ہے وائس فار نیو ایرا، تے ساݙے چینل دا مقصد ہے شاعری دے ذریعے معاشرے دی عکاسی کرݨ۔ ایویں اڄ دا جیڑھا ساݙا موضوع ہے، او ہے وطن دی محبت دے متعلق۔ وطن دی محبت، پیٹریٹزم کیا ہے، ایندے متعلق اڄ دا ساݙا موضوع ہے۔ تے علامہ اقبال صاحب نے اینکوں اپݨی شاعری دے اندر کیویں پیش کیتے، ایندی کیا تشریح ہے، ایں ویڈیو دے اندر اساں تہاکوں ݙسیسوں۔ تے شعر سماعت فرمیسو۔ اس دور میں مے اور ہے، جام اور ہے، جم اور، ساقیانِ بنا کی روشِ ستم اور۔ مسلم نے بھی تعمیر کیا اپنا حرم اور، تہذیب کے آزر نے ترشوائے صنم اور۔ ان تازہ خداؤں میں بڑا سب سے وطن ہے، جو پیراہن ہے اس کا وہ مذہب کا کفن ہے۔ یہ بت کہ تراشیدۂ تہذیبِ نویں ہے، غارت گرِ شانۂ دینِ نبوی ہے۔ بازو تیرا تہذیب کی قوت سے قوی ہے، اسلام تیرا دیس ہے، تو مصطفوی ہے۔ نظارۂ دیرینہ زمانے کو دکھا دے، اے مصطفوی، خاک میں اس بت کو ملا دے۔ ہو قیدِ مقامی تو نتیجہ ہے تباہی، رہ بحر میں آزادِ وطن صورتِ ماہی۔ ہے ترکِ وطن سنتِ محبوبِ الٰہی، دے تو بھی نبوت کی صداقت پہ گواہی۔ گفتارِ سیاست میں وطن اور ہی کچھ ہے، ارشادِ نبوت میں وطن اور ہی کچھ ہے۔ اقوامِ جہاں میں رقابت ہے تو اسی سے، تسخیر ہے مقصودِ تجارت تو اسی سے۔ خالی ہے صداقت سے سیاست تو اسی سے، ہوتا ہے کمزور کا گھر غارت تو اسی سے۔ اقوام میں مخلوقِ خدا بٹتی ہے اس سے، قومیتِ اسلام کی جڑ کٹتی ہے اس سے۔ پیارے دوستو، تساں اے شاعری سماعت فرمائی ہوسی، ٻہوں وݙی نظم ہے، اینکوں شارٹ طریقے دے اندر اساں پیش کریندے ہیں تاکہ واضح ایندا مقصد ہے جیڑھا او سمجھ آ ونڄے۔ علامہ اقبال صاحب نے آکھے جو وطن دے نال محبت دے ݙو زاویے ہن۔ ہک زاویہ اے ہے، ظاہری طور دے اتے ساکوں وطن دے نال محبت ہونی چاہیدی ہے، ٻہوں اچھی چیز ہے۔ لیکن جیڑھا ݙوجھا معنی ہے، ساکوں وطن دے نال محبت ہووے، وطن پرستی نہ ہووے۔ اساݙے واسطے سب توں پہلے دین اسلام ہے۔ اگر ساݙے مسلمانیں واسطے کوئی وطن ہے تے او اسلام ہے۔ اگر ساکوں وطن پرستی کرݨی ہے تے اسلام دے ناں تے کرݨی چاہیدی ہے، نہ کہ بظاہر اگر کہیں دے نال کہیں قسم دی جنگ کرݨی ہے یا دنیا دے اندر اپݨے معاملات کرݨن تے بظاہر ہک مسلمان کرݨن۔ بظاہر ایں نہیں کرݨا بھئی اساں پاکستانی ہوں، ایرانی ہوں، عراقی ہوں، شامی ہوں، نہیں۔ ایویں ہوں ساکوں مثال ݙتی ہے یہود و نصاریٰ دی۔ یہود و نصاریٰ، یہودی ہن سارے، انگریز ݙیکھ گھنو، جرمنی والے ݙیکھ گھنو، روس والے ݙیکھ گھنو، جیڑھے وی ہن، ہنیں دے درمیان وی ایہا وطن پرستی دی وجہ ہے، جیڑھی وجہ کنے ہنیں دے درمیان کافی کشیدگی ہے، کافی ہنیں دے درمیان جنگاں وی تھی چکیاں، جنگ عظیم 1، 2 تھی چکی ہے ہنیں دے درمیان دے اندر۔ وجہ کیا ہے؟ ایہا وطن پرستی ہے۔ امریکہ آہدے میرا ملک مقصد ہے زیادہ پاورفل ہووے، روس آہدے ساݙا ہووے، لیکن مسلمانیں واسطے اے ہے جو اساں ایرانی، عراقی، شامی، پاکستانی تھی تے نہ مقصد ہے وطن دی پیش گوئی کروں، اساں بظاہر مسلمان پیش گوئی کروں۔ ایہا وجہ ہے جنج ویلے اساں علیحدہ علیحدہ تھی ویندے ہیں، دین اسلام کنے ہٹ ویندے ہیں، ہی وجہ کنے اساݙے اتے لوگ مقصد یہود و نصاریٰ ہن جیڑھے او ساکوں آپت دے اندر لڑوا تے ایں چیز دا فائدہ چیندے پئن جو مسلمانیں کوں آپت تے لڑا تے اتے ہنیں دے اتے قابض تھیوݨ چاہندن۔ جیڑھی وطن پرستی ہے، اگر اساں بظاہر ہک مسلمان یا پاکستانی تھی تے جیں ویلے دنیا دی نظر دے اتے ݙیکھسوں نا حساب کتاب، ولا پچھے اساں کمزور تھی ویسوں۔ اساکوں بظاہر بطور مسلمان ݙیکھݨا چاہیدے تاکہ جتنے وی مسلمان ممالک ہن، ہنیں کوں ساریاں کوں یکجا تھی تے ایز اے مسلمان ہک مطلب مذہب کوں اپݨا وطن سمجھ تے لڑݨا چاہیدا ہے، تاں اساں پوری دنیا دے نال جنگ وی کر سڳدے ہیں تے ہوندے اندر اساں ترقی و کامیابی، کامرانی وی پا سڳدے ہیں۔ تے اساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو چنڳی لڳی ہووے لائک تے فالو کریسو، شیئر کریسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو دے نال۔ السلام علیکم۔